السلام صلواتك عليه وعلى آله في هذه الساعة وفي كل ساعة إن شاء الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ومديا وإلى حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صلی اللہ علیہ محمد وآل محمد سونی واسطے خبر کر کے پھر بھی سلوار محمد اپنی پناہ ہر واعظ ہر ذاکر ہر خطیب ہر ماتمی ہر علی ولی اللہ پڑھنے والے سفر مالک حیدر عباس میرے ویر دے درجات مالک اور جتنے دنیا تو جا چکے ہیں مالک سب دے درجات بلند فرمائے ایسی صلوات پڑھو تھوڑی میری نوکری قبول ہو جائے مولا سمجھے کمال سن دے ہو کمال مزاج ہے ذاکری دنیا کے بہت بڑے نام میرے پاس موجود ہیں فقط حاضری ہے تین چار سال آ نہیں سکیا میں کہ میں شام 6 بجے آ جاتا ہوں اس کے 4 سال تو 6 بجے سنے اس وری میں 6 نہیں ملنے صبح پڑھو بس ساری رات دن سفر کرنا پیا تھوڑی زیارت واسطے ایک فرمان سنانا مولا دا اور قصیدہ شروع کرتا ہوں لیکن اس تو پہلے 4 سطراں پڑھ شاعر بھی بیٹھے بی بی اور ذاکرین بھی سطر کی نوعیت ویکنی ہے چوتھی سطر گور ہر بندہ نہیں سنتا اور جڑا برداشت کر جائے گا وہ متھے تو پتہ لگے گا ان کی پیشانی پہ بوسے دو گلے لگ جاؤ سن کے جو نام علی شاد ہوا کرتے ہیں آلِ اطہار کے دشمن سے اس طرح کرو پرہیز جیسے بھیگے ہوئے کتے سے بچا کرتے ہیں لنگر نہ آیا کر حسین دشمن نو گھر بیٹھے میں دیندا ہے ذکر چایا کر رج کے بولیا کر اور پھر میں اگلا لفظ آخا گج بج کے
بولیا کر، ایک کیمرہ، دو کیمرے، تین تین کیمرے، صرف تیری شکل ویکھ رہے، بار بار تیری نیت ویکھ رہے، سپیکر والا اگر آواز زیادہ کرے تو میں لگا لگا کھا دے تے موڑے تے موڑے تے کیمرہ موڑے موڑے تے فوکس کرے سپیکر جا کے اج تے اور پتھر رکھ پتھر بولے میں امام حسین دا نام کر میں بندے دا بہت حال نہیں کل بندے نال پہ کرتا اس نال جے دل وچ چلی وسدا رج کے بولیا کر کیوں کھاد نہ ہوے فصل خراب ہوندی علی نہ ہوے نسل خراب ہوندی علی مرشد فرمیند نے میرا منن والا ترے مقام تے ترے گلاں میری یاد رکھ سبحان اللہ انہیں کرنا کرنا بیماری ہے سبحان اللہ ہاں ہاشے لانا بیماری ہے بولنا عبادت ہے علی فرمیند نے بولو تاکہ پہچانے جاؤ پہلی بات علی فرمیند نے پہلی بات میری یاد رکھ کلر علی زمین وچ بیج نہ سٹی کیوں والا فرمایا جایا ہو جائے گا دوسری بات علی فرمائے نے سورج کے سامنے چراغ نہ جلائی کیوں مولا فرمایا بندے اکھڑ کے پاگل ہے کملا ہے جھلے یا دل صاحب چار سال دی ہور چھٹی منگ کے جاسا یا کم از کم اتنا بولن کہ میں پڑھنا پے گا میں جملہ اکھڑ نہ علی فرمائے نے پہلی گل ہاتھ کھول دے کلن دی زمین وچ بھی نہ سکتی کیوں مولا فرمایا ضائع ہو جائے گا سورج کے سامنے چراغ نہ جلائی بندے اکھڑ کے پاگل ہے تیسری گل علی فرمائے نے قبر دی کندھ تے یاد رکھی تیری کمینے بندے نو میرے امام حسین رضی اللہ ایک فرمان اور سناوا ایک مالک دا فرمان اور سنا اور یہ فرمان جوانا واسطے اور صرف شیعہ واسطے نہیں ہر مذہب دے ہر جوان واسطے دنیا دے ہر مذہب دے ہر جوان واسطے مالک فرمانے تیرے گھر بیٹا پیدا ہوئے دو کام ساری مرضی دے کر بادشاہ کہڑے فرمایا فرات دا پانی لے کھا کے شفا حل کر اپنے بیٹے نو گھٹی دے دے بادشاہ فرمانے تیرے گھر بیٹا پیدا ہوئے کوئی ہے کوئی بھی ہر واسطے فرات دا پانی لے کھاک چھپا حل کر اپنے بچے نو گھٹی دے دے سائل بڑا سیاح کھڑا ہو گیا اٹھ کے کہ سرکار فرات دا پانی بھی لے لیا کھاک چھپا حل بھی کر لی بچے نو گھٹی بھی دے نتیجہ بھی کوئی نکلے گا تمام جہان دی خوشی مولا دے چہرے تے بندے دا مٹھا تو پڑ با دے خوشی پڑدا ہو گیا تیری کوئی تکلیف ہوئی تو سر کر کے بادشاہ فرمانے تیری پہلی بات کلر علی زمین وچ بھی نہ سکتی تے سنائی تو کمال بولیا ایک نگری گل دی میں ہن پہ کرتا نصرہ نو سنا کے جاویں بادشاہ فرمانے فرات دا پانی لے کھاک چھپا حل کر اپنے بیٹے نو گھٹی دے دے درجات بلند کرے بھائی حیدر کمال لکھے پڑھے میرا ویر آئی میری جان آئی بڑے بڑے موضوع پڑھے بڑے بڑے لالا جی موضوع پڑھے کٹھے اکثر سفر کرنا نا ویر جو آئی پھر لوڈا بھی بڑا میرا پھر گلا کردیا کردیا داخلہ اے موضوع لکھے نہیں لکھے دس دس پندرہ منٹ بھی پاک دا صدقہ لکھ لیا قصیدہ جی میں پڑھوں گا قصیدے دا نوعیت ویکھے بڑے ایک ایک قصیدہ عرصہ ہو گیا ویک کی سال ہو گئے تیری نوکری ہے لیکن کچھ کچھ موضوع ایسے ہیں جڑیاں گلاں اپنے آپ نو داد دین تے دل کر موضوع سن عرض الحج کعبے دی چھت
جڑا نہیں بولیا میں جملہ بدل کے انج آکھا اج الحج کعبے دی چھت سرکار عباس جڑے بندے تاریخ نال واسطہ رکھ دیو جملہ کھڑا ترے گروہ امام حسین نو مارن واسطے حاجیاں دے لباس وچ تلوار لے کے سر سے کعبے چڑھ ترے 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 گروہ امام حسین نو مارن واسطے حاجیاں دے لباس وچ کعبے اچھا انہاں دی ترتیب کے بھائی شرافت موجود ہیں بزرگاں دی یاد ہیں تاریخ نال واسطہ رکھ دین میری گواہی سے بھائی صفدر کربلائی صاحب موجود ہیں بھائی انتصار موجود ہیں دوسرے میرے بھرا سارے موجود ہیں گور بات اچھا اچھا مسئلہ کے انہوں نے حکم کے پہلے گروہ نو آڈر آئی تسا امام حسین تے حملہ کرنا دوسرے گروہ نو آڈر آئی تسا پہلے تے حملہ کرنا تیسرے نو آڈر آئی تسا دوسرے نو مار کے شور مچانا میں پہلا جملہ ہونا سارا فضائل بھول جائی تیری مرضی جملہ سنی جیڑا دشمن ویکھ کے مطمئن ہووے اس نو حسین آندے حیران ہو گیا میں اس پاس دات تھوڑی ہوں گی دیر جوان بیٹھے دات تھوڑی ہے تھوڑی پر قابو ہو گیا ہے جیڑا دشمن ویکھ کے مطمئن ہووے اس نو حسین آندے جان دے حسین بھی ہیں جان دا عباس مولا بھی شبیر بادشاہ دے قدمہ تے ہاتھ لائے اینی ادا آئندہ سال تک لیکن یہ ضرور ادا بھی اگر مجلس جس ٹائم اختتام ہو سی اگر تو انصاف کر سکدا ہویا جدو بستر تے ڈیرے تے بس ہیں یا دوستاں چ بس ہیں اگر تو انصاف کر سکدا ہویا میں دعا ضرور کریں میں 14 پتہ نے رمضان ویروں نے قصیدہ شروع کیتا اسلام آباد تو میں جیندہ بندہ نہیں ویکھیا جس زمین ملی ہو پچھلے دن کی بات ہے سنی پھرا ایک مجلس کرائی اس نے کہا جی میں ہاں سنی وہ مجلس ہو گئی اس نے کہا میرا شوق ہے تسی پڑھو میں نوکری لے گیا قصیدہ پڑھے اس نے کہا یار ہن تے ماتم بھی کران گے یہ مولا دا ترس ٹھیک ہے بات کر کے جا رہے ہیں اگر تو سمجھے سرکار عباس امام حسین دے قدم ہتھ لے مولا تسی مسکرا رہے ہو جاندا میں بھی ہاں جاندے تسی بھی لیکن تعلیم امت واسطے سوال کر رہے ہیں تسی مسکرائے کیوں عباس نے کل میرے نانے دے سامنے بہانہ کرنا ہے تو سن نہیں پتا حسین کون ہے انہاں دا بہانہ مکا دئیے ہاں مالک مکانا چاہیے پھر عباس انہاں دس میں کون ہے پہلے تو اپنا تعارف کرا پھر میرا دسی پھر میں تیرا بھی دسا اچھا مالک فرمایا مالک کتنے سنا وا کعبے دی چھت تے کھڑا ہو کعبے دی چھت بادشاہ کعبے دی چھت تے چلا جا میں تعلیم امت بادشاہ کعبے دی چھت تے چلا جا ہاں ہاں تو کعبے دی چھت تے جا اج میرا ذاکر بن ذاکر اونچی جگہ تے کھڑا ہو تو دس میں کون ہوں سرکار عباس جڑا تعارف کرا ہے شاعر بھی موجود ہیں ذاکرین بھی موجود ہیں نوئے خان بھی موجود ہیں ماتمی بھی موجود ہیں ادادار بھی موجود ہیں نقیب ممبر تو لے کے دنیا دے ہر اس بندے تائیں ہوتا جس مذہب نال تعلق کے جڑا لائیو سن رہے دنیا دے ہر اس موجود ہیں دنیا دے ہر اس بندے تائیں اگر بات پہلی سطر اچ میں داد نہ آئی تو پھر میں قصیدہ مشکل ہی اگلی ہے سطرہ پڑھا قصیدہ بدل دیاں گا اگر یہ بولے تو پہلی سطر ہی سمجھیں پہلا سطر ہی پہلا لفظ ہی کمال ہے سرکار عباس تعارف کرا رہے ہیں بادشاہ فرمارے نہیں جانتے جو مجھے جاگ لو
ہوگی زندگی چ بات نہیں سنی ہوگی روک دینا وکری گل کرے تو نہ بولے بھول جانے والی یار بندہ بولے سکھا پاس دسو تو سہی تھی کر کی سکتے ہو کر کی سکتے ہو بادشاہ فرمانے خدا ایک بات کر گیا کہ عباس مولا نو حسین آخیا تو میرا دس میں تیرا بھی دستا تو دس میں کون ہاں پھر میں دستا تو کون ہے یہ دو گلاں سرکار عباس کر لیا دو گلاں سرکار عباس کر لیا پانچ تو سات سات تو دس بندے ترے اے بزرگ ذرا نیندرے چلے میں نے ویکھو چوکی نیندر آئی تو میرے نال سفر کرو میں نے ویکھنا سر جی معافی اس گل دی جہاں بندہ یہ سوچ کے نا میں بولوں تو ذاکر پھر ذاکر انہیں میری طرف چھٹی بے شک نہ آئے میرا دیا جگر تے ہاتھ رکھ جگر بولے پھر بول پھر فرنٹا طرح سے میں بی بی پاک کا نوکر میں بندے کا محتاج ہی نہیں میں نے ایک میں بات کر کے جا رہا ہوں پانچ تو سات سات تو دس بندے ترے امام حسین نے قدمہ تے ہاتھ لائے کون کس معیار میں بولے گا سرکار عباس حلوے والے حاضری والے کچھی بن کے جا رہے ہیں حلوے والا کون ہے حاضری والا کون ہے بندے تر پہ امام حسین کو لائے بادشاہ دسو تو صحیح ہے کعبے کی چھت مسرت چھوڑی امام حسین نے بادشاہ فرما رہے ہیں فضل و محمد کا بابا کھڑا ہے یہ کعبے پہ بھی ایک کعبہ کھڑا ہے اور میں صدقے کی بابا آپ بولو حیدر اچھا نارا بولو حیدر بسم اللہ بابا اشاریاں دی بھی پیر جی زبان ہے اشارے دی بھی زبان ہے بھائی چار پانچ بندے ایسے ہیں جڑے اج تک ہون نہیں پتہ لگ رہا بھی مجلس سے جیند نہیں ہے کوئی نہ میں پڑھدا بابا اس تو اوکھا شعر پڑھا اشاریاں دی زبان ہے اچھا پھر پڑھ دے لے بادشاہ فرما رہے ہیں فضل لو اشارے دی زبان ہے سرکار عباس انج گل کر رہے ہیں انج اشارہ کر رہے ہیں میرا نصیب بادشاہ انج کر رہے ہیں گل انج کر رہے ہیں اشارہ انج کر رہے ہیں بار بار سچی حد ہے انج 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 ہر جملے دے بعد آدھے انج بندہ بولیا اس کا سرکار غلط تسی کر رہے ہو جس پاس اشارہ کر دیو ایک کون نے بادشاہ فرمایا یہی تو میں دسنا آیا ہائے انہوں نے آخیا کی میں بادشاہ فرمایا پوچھا تو سن لے خدا کی شریعت کا پالک یہی ہے جمال کے یہ ہے ہمراہ کی چلے
عباس دنیا تے آیا وہ ٹر پی جن ٹرن دا ول نہیں آیا. کیا بات ہے یار تیری. میرا موجود ہے ایک نوحا ہور پڑھ کے جا رہا اور کچھی دے مزاج دا پوری دنیا جا کے بی بی دے دکھ پڑے مولا گوائے پوری دنیا جا کے پاکستان یا پاکستان دے باہر دنیا دے جس ملک چ گئے حکم ملے تو بی بی دے دکھ پڑاؤ اور زخمی شہید بے ہوش حل دے ویکھن بارگاہ دیوارا چ ستر بھائی خون ویکھے آئے آئے بڑا سونا جملہ آکی اور جملہ امانت ہے جتھے بی بی دے دکھ پڑسا میں جملہ پڑسا. چار شبان عباس دنیا تے آیا وہ ٹر پی جن ٹرن دا ول نہیں آندا. ہاتھ کھولنا اپنی حویلی چوں عباس دی ماں دی حویلی چوں علی دی بھی ایک ستر آکھے جے سمجھو رو کے پیاری اماں میرے پردیاں دا ضامن کتھے پانچ سال سے سات سال پہلے ٹھوکر نیاز بیگ اشرا پڑھ رہے محرم سات محرم آئی یا غالب اٹھ محرم آئی ایو وین پڑھیا کوٹ مومن دا ایک سید آئی شرازی سید اسے وین انہوں دا روح پرواز کر گیا پلر نال بیٹھے ٹکرا مرینے مرینے نال انہوں دا روح پرواز کر گیا پھر دل دریا وین بہت گھٹ پڑھیا میں ایک باری میں جھامرے والا میرے خیال کھیوڑے مجبور کیتا اتنے پڑھیا اتنے بھی ماتمی بے ہوش زخمی ہو گیا پھر نہ پڑھیا اج میں دل کر رہا میرا میں وین پڑھا کیونکہ بات سرکار عباس کی کیتی ہے اگر ساتھ دے سے تے وہ بھی وین پڑھ سا جس تے سیدہ روح پرواز دیتا. عباس دی آمد سن کے علی دی دھی غازی دے ویڑے چائی اما میرے برکے دا ضامن بی بی دیو پیں گے عباس دے پیں گے کولا کے بہ گئی تیرے ہاتھ ودھا کے علی عباس میں قرآن پڑھا تے ورکے فضا بدل دی ہے فضا بدل دی. عباس عباس میں تیرے نال کچھ گلاں کرن آئی ہاں. بی بی علی عباس حسن تے حسین تو علاوہ میرے کسے بھرا نو میرے قد دا نہیں پتا. میں او علی ہاں حسن اور حسین دے علاوہ میرے کسے بھرا ہاتھ نہ منو نہ کرا اللہ توڑے ہنجو قبول فرماوے میرے کسے بھرا اللہ توڑے ہنجو قبول فرماوے. بڑی روحانیت دلتا بھرا مولا گوائے ہون تائیں کہ سوچنا تو وین کے میں برداشت کر سے. بی بی دی عباس تیرے نال کچھ گلاں کرن آئی ہاں سوڑ لے بھائی جتنا ہو سکے میرا ساتھ دے رہے انہاں دی آواز بھی زیادہ کر دے تو یہ سب بندہ نہ ہوئے اللہ تعالیٰ اجر دے جڑا آکھے میں وین نہیں سن سکیا میرا ساتھ دینا تے میں وین دی ستر آکھا ان عباس دے پاسے ہاتھ ودھائے علی دی دھی پہلی والی غازی نو چاڑ لگی ہے میں سر کے جاؤں جملہ نہیں سنیا تھوڑے علاقے دی پہچان ہے علاقے دے مالک دا کمال ہوں میرے تو پہلے کتاب بھی کیتا ہے تے رو کے پیا دے بھرا سمجھ کے نہیں عباس نو اپنی چادر سمجھ کے اللہ تبارک نے تھوڑا تاثیر دے دے ان کر کے ہاتھ بنائے سنا میرے گل کی رو کے پیا دیا تے کچا Thank you.
مجبوری بن گئی ہے۔ عباس کی ماں بھی